عيد كدغيسانaysa male waxa dhafoorka u yeelay waa naxdad shii rabbi ba ku soo dagtay waxa dhafoorka u yeelay asaas qabasterka waa naxdad shii ee ba ku soo dagdagtay nin Soomaaliya dhaqan ku dhashay islaanimo ku dhashay qoomo luudnimo doosiga dhabarka u saaray dhafoorka waxa uu yeelay dhafoorka waxa uu yeelay waa nacdashii rabbi baa ku soo degdegtay nin nacdalaysan nin gaaldabada ka riixayo cidu buunbuurinaysa male waxaa tiri beritoole iyo daahir la wadwadi oo la jiijiidani daahir waa kii horta muuna kii ahay kaad adigu afkaaga ka sheegtay tiri waxuu qabay islaangada buusiye oo ye remember waa kan isyar dhegayso daahir waa kan hadda welcome back again welcome back ku soco oo ku shikile islaanta ay maqlaysa maqsiga kale wurda laakiin daafaad u doonayo inuu wadaabo inuu noqdo naagta kale bulsa afar oo laadeero shekada welcome back again maxaad maqlayseen salaamu allah dumaashi maxaad maqlayseen maxaad maqlayseen dhagiyidna maxaad ku maqlayseen daafka uu noo ammaanayo dafka uu leeyahay maraykan baa hanjabay maraykan baa sida yidhi waayo cidda uu maraykan u hanjabayo waayo ee meesha tan joogta waake libaax libaax nimaan aqoon baa la xakarita cirkuu marsan yahay cirkuu marsanaa markaa haatanna dhulkuu joogaa markuu sidan u sheekaynayo ugu leeyahay daafa yidhi sidan cid lama galayno daaf waa kaan lahayd wuxuu qabaa naagada buursiye alow tii weeyaan anisacaga way weeyaan laba mid hadday ii gudboonaadaan aayaday marna dumaashiday baan raacaya yes caruurtu adeerkay dhalay bay dhashay yara dhegaysta waa kane inta u dambaysa un dhegaysta intaasaad u doonayo inuu wadaabo inuu noqdo naagta kale bulsa afar oo la adeero shekada maxaad maqlayseen maxaad maqlayseen naagta gada buursi ha furo taasay naga gadayaan ruwaayad kale Welcome back again. Yara dhegayso. Laakiin daafaad u doonayo inuu wadaabo inuu noqdo naagta kale bulsa afar oo la adeero shekada. Rimaba ina gudeel ma xasuusataa xasuusan maysidee eeg waa kan daaf maxaa tiri ku celi inuu wadaabo inuu noqdo naagta kale bulsa afar oo la adeero shekada afkaaga waxaad ka tiri daaf hadduu doonayo inuu madaxweyne noqdo aniga afkaygii maayn waa afkaagii
يا جودير يا سخران يا عب توي بوي نيكا بيركي سوسو عرفة يو جو جو يا بنت بوه بهذا برا بلجد الله فردي معاتري وعاتري دا فدو دور ايو انو مدح ويدان نغضو وعاديقا عديركا دا فاد كتري سدا انكو خانيس نيمو ابنو امن سنة قانيس نيمو ابن ما دركتاي كو قانو اقوان سنة انو قوم اللو دي هاي ان دا بدل الدلوليو اساقا ايا انت او طبع لكن هذا هو حاتري قبضه وقبو أيار ريرك قد بورسيك سو جيدا سيدا در تيدبان اللو دورن اين باتري أذيركا صح كسعو ده لكن دافع نطالي نطالي إنو دعبين النقود الله تكذا بورسي أفره والله أذير شكرا هدو دارا يا إنو مدح وينا نقضى قبر دقة بورس أفراتر أو يا حسوسة مركا ارجع كذا لو حلم مسكح هذا مركاسي بري قاعد مركات صدى الله هاي مدح وينا مو داري ومو عضينا مو ومو أرض تشرين ها مو أرض تشرين كو هابي بيرثداي اد معان ايان هابي نيو يير نو كلها هاي هابي بيرثداي اد كو سلام اد معان تايا دور سلال كليا دور سد ني بيركي مالي دو تكتيل ديف لغا وريسن يوم ان ما كو راده وزاره انرجيغا كوسي كاو لو يقالو محمد رباش لا يدهدو حسبي مدح لو ديغو وحو حسبي كاو كل لعايد داس شخص الله أمرك وتعود شوقي ولا دم التعينان كاي وقاملو وعايكن واسنة والله واحد يعني أدنى الحمد لله حسب الدوني سيد وأنا أستنى أبو حاجة صوف السيد ودافع عيد حسب كان بعطي دي ريفورم يمكن ماذا حد كتار ده وبدأ تاجي هاي واحد يعني واحد يعني وأنا هرك وعيري نيكا كمش ولا يا إذا عيد ضاف وحسب قاكو هلاي ضاف محوكو هلاي ضاف محوكو هلاي هالكوسة كسوق علي حسبي بير ديها محمد جامع علابي الله يرحم الراحمين محمد جامع علابي كرسي سيبو امر دي كدغي امر دي بو كدغي امر دي ايو كدغي حسبي بير دي لو اورني داف مخو كو كيناي داف الكو جاي حسبي بير دي مخو وبدلي wuxuu bedelay reer garbeedka sidoo ugu fududeeyo qoomaloodnimo in laga hirgeliyo wadanka jamhuuriyadda Djibouti sax kaawan ka wada dhareegsanahay daf xisbiga wuxuu u wadaa qoomaloodnimo iyo halaag in arurta reer Djibouti ay safka ugu galaan ayuu daf u wadaa waa adeega qoomalood وبونبوني قوم اللوط وشرحيه قوم اللوط ويسكو دبريده قوم اللوط وفضوده قوم اللوط دافك عاد نغا ايبينيسد حدا شدي معارض ومعارض لا اقان لما برخكم شيخ يرم ميدل داهر احمد الفارح نمك موديل انو كلا قادين شيخين وين عبد الرحمن سلمان wait stay there no I don't want anyone to see later check your account Huawei kuwa wadi kibka arkaysid wa rabash wa kan yaad arkaysid dilayta turab rabash ya dilayta turab ya Abdulrahman TX kuwa wadanka gudhiisa jooga at least wadanki dhexdiisi bay joogan oo dal kale uma adeegayaan oo dal kale siyaasad
دل كلا سياسة دودة إيه هدف كوغا مهر كعيان لكن كاد ودتين أن نغدا دعين إيسينا ذاركا إنيا عوكار تي في بن تي في نعلى طلا عليك تي في أضيقا ذاركا إنيا كاكو مدفور كوغيلة نعلى باكو تالي إساقوا أدي وأديك فضوذي قوم اللوط كوى اتشيغي سينا ودن كقودهي سيشوغا كوى اتشيغي سين الليدهي واسدن يسدن عبد الرحمن تايكس ونن معارضة دولكي سنة شوغا كر إيا كر منا لما إلادو فرتو دانو قرا ششايان حق الدبا كما قالو رير قلبات نوركي سداه نيكا سياسيغا إيا هدف كيسو سيداسي هاي كامران ايوال كاللغو شبتا ايقو ملود كو شبتاي سيدا ديركين اي دبادو بيغ بيغ النقطاي شيشايو كالكال سيهي شيشايو اذيغيا خانيسك خانيسكو دالي نعلباكو تالي إنك سوما تاك على علي قاسم الدين والله بالله ولكن ما صاحبين برهان الدين عند قاسم الدين باركو كيسا مي ما تدت كل تشوغو شعب داود بولا تشوغا سبحانك يا عدن وحويان هدف كوغا دوين سياسة دوضة مركات هلكن إيا هلكن أكل إيكتد هبل هبل بحولة تشوغا مرة بان دات كوينا يسكوي مادان مرة بان دات كوينا يسأركان ما أركي كلام قف إلى هاي ما ضرقتي ما الأدوسية أرونو أرساقد إلى هاي يجي هالك كغير لانتا يجي هالك كغير لانتا أرساقد إلى هاي يجي هالك أي كغير لانتا أم باي كغير فوشان تاي جيت كي كسارن تاي بان كسين إلا هات وهبل محاي إلى هاي توسية حالها سلكوكا كاني يهبل هبل بولتشوغي هبنا بلاعي نجاك غدان هبنا بلاعي نو عيان هبنا وغاسكي نو امانا هبنا وغاسكي نو عيان وددا نير كوغي يمان كوغي يا هذا الكوغو بان لفهمين او هبنا كيدنا السيدان عدرارتي للسيدانا رير كوغو ديعي هاي ناغو هاي قبان ورك هاي ركا لأقل كوتوغان ايا امد دانلي اناغو هبل بانو نيحي نايو وا ولا لا يلما قرأتن ولو اسا بنتا وا بنتا والو افوي هاي دي بنتا والو افوي هاي بنتا واوصا شرابان بنتا واوصا عبان مركا اللي سيصار داميو برميل كوكو صوب تغو ايالكا لويمة ولا لا يل عبدا ما تيتاسان اني هيي ما تيتاسان اني زوروريي وابو ابنواس فقال ابنواس وعلى يدي كبه طالق كبه هيسال ايغا كو اذيغا كودة جيستا وا اذيغا ايقار كلاو طبان طبان اكون لي اكون ديما داركتا ميلها وريغو زينب علي اي كو قرطا اي مغا عزينب وين القديل وا إساقا إساقا صوصة ما يستيقى سينبا علي أكون كي كو قرانتا إساقا علي عدك لمالي أوه إياه قفكي هادو الشيكتا تيرانا كاسي تواوي صوش الشيكي كاشيكي مالكا صو اللوك تقدر تيمون كو بحجرة وان شوغا أم بقار بأي شوغا وان إسكو كي صو مرتيين إياه وحان كلاها لي الله يرحم الراحمين وحن دقي سنة نابل تاريخ دي داريت حسبيغان ار بي بي تاريخ دي داريت حسبيغان ار بي بي لو سو غلاي إيا هالكي وكي مدي إيا هالكي لغا سو عم
إساقونا معنى توصيدا أغا صغور دار دعو إرباركا توقبوت وبلن Thank you. Okay. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا وحبيبنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، الله يكون حريص. السلام عليكم ورحمة الله وبركاته. وحان عاوى جعلي سئنان هالكا كان لبك المدود كإله يدعون عن هذا الكبدينه لحوي لبك المدود وحان جعلها إنان تاريخ ده بين لغشيغن تاريخ ده بين إنان لغشيغن سببتو حقي تاريخ ده هلغن كي ديراج يوغي صح إيان كمدها عنه ميهي أما دكي موود الدماني وود النوليهي انتي بدنايد هذي دمتي انتي كلا جوفت يا انتي ايد شبا صح بين لا ما شيغي كرو وحن طاوله يا وها وي رد با يدي غوبني مد حسن غوري انك او ديبني نك او ديبني مو سو يما دو دك خريو مو انت ام حمر يا ميل كا وريغيي مو يما دو هلكن غوبني ما كدليو صح غوداهن كدغالمين امدا كانت غوبني مد واحد ليس شعبك اسغا نفتي سخوري ما انت تاريخ دنا بين لا ما شيغي كرو نكي دوني لها هادلو حسن قوليد نوتوها إساقا تضبيه لحدن كيو كثينات كوحدن إن جيل كلا يقو كينا عاني دو كجرة نكاسي هلغن كاد دير صوغ علي إيه دوبنما دي استعمار كدعي إيه هقان كأقبتي إيه دقال دي بلادنا إهريري نكاس عدن نبات كسو إلا أكون حاجسو أدقي إنتي اللي متاي ومد النبي محمد ودن الله ونحرستو انت قربي انت سيحيد وعليكم السلام محمد هالا يدو معان سنة دعانه هناك سنة ديك ايو عرور تاتي ايو قبر تاتي نيك هالقام اي اي بري قاتو وغيات كشاكين ايسين انك او ديبنا اي انك اصواصين مركا يلقاقدها ساري هنا ناسها اي بوذها لده عيان شاشده وحي لا لان انك اصوها القبنا ايو كان نوصو هالقام ايو كوكالا نوصو هالقام مو ايبادة تبوت دحدة دوك هالقام محو إيمان واي محو دا ووريقة يهي مادرق تاي درسك درسك محو كربكا بشاحة ولسو عبي انت الرقو حباشة وقاليين انت الرقو سيري قلو ورأيي محو لد دور محو لو وريقة يهي سيدي قرانتي ولمي رئيسني تاريخي واتا عدبا تاني أدري مجان كرم يسكت مال والبلة تاعن تينا نجا كهني نجا كهني تنبا مال والبا إني قهريس أما تادو إدريس ننتي الله ونحريس تاء واحد جوعة يلا دب نور مرخاتين نور بجوعة عجلة ده هاجي ويلا مرجع إذا بين وشيء يصير بعد إذا بينك هو جاي من إنسان مشرتو دافنا داف دبدي سينو دفاع ذي هيد دبدي سينو دفاع ذي هيد أنتو نين قالك صاهر وضولة يا كارا تني تيد الرأي جاي جاي مشروع أي جن إيجا دادي وطن كارا تيسا أوباهن دريال تيسا أوباهن بتبادو تيسا أوباهن وحقبط بد بعلو يا وحقبت دبدي سأوبها فتدي سأوبها عيد كلا أوبها نيم شفتو هل جني حرين دبدي سأحرني ما أوبها فستيفال هرية هرية أضاي تالي حرني ما كاسو جيسو ودن دن أردسان ونبض قب أو ما دركتي لقوله لي هاي الصبح كسي هبنك سأفر تهبن نمو هذا طريق مرتن الجليات كم رئيسي حرين كعج ما أوبها نكاسي حرين كعجم أباهنا نبت قليه تام وبوحلا عيوكو شقينا يا حرين تهلك كعجم أباهنا وفطر عضير اللي ميريسن يصير بارلمان كيوروبيان كنيك ديمتري أوكي رئيسن
تساك هذا باهن حريني وضك الرمي كذا ما باهن فتاد هذا نلا مالك الشراي إلا إني فتادي سيل مالك الشرات هاي نين بريدي سيل مالاي بات هاي ني فتادي سيل برلمان كبرغسل ومالك الشراي بات هاي نا الله تلاتكم نين دبدي سي برلمان كيروب مالك الشراي أو دبا مالا أو بري مالا ايا دور يا ينو يرادو حركان ولا هذا لا دون ماين ماين دون يا كاغا باهن يا كوغو سوغيا ان دد لا سو هولريستات يا فرصه دا تشانيسكا سوا با تشانيس يا تشانيسكا كوسيناي كما رايسو تشانيسكاس اد كو هادليسيد اد لا دودايسيد اد لا غرغرتميسيد يا كوسيناي اي كوسيناي سا تشانيسكاس ميجرت هبن كي حال يا ايتي مركا قوم اللود نمضا عديقا هاكو قوب ناطو إيا إنت كو أديكتا غاني سنمضا إيا قوم اللود نمضا إنت كو أديكتا كو قوب نانا إسا يداف يداف غانيس يداف قوم اللود إنتا سان عديقا كاقا بحي إن another thing ندوان عالكين سوك ويدان هالكن سواقه بنا يا بريان لكري لاي هاي نعناب كي دقن كي دعيدا بيرا اباهان ها الدورسان ايي الكود دورسان جيري كافي اندعس هالكن سو جوكسو اندعس هالكن فريسا دوكو اوي كافي اندعس هالكن فريسيي كافي اندعس Lolita, hi Lolita, hi Lolita, Lolita. Adna halka fadhi Lolita. Odayga dafarka ka kuma sitay halka igaga dabool. Daboola u noqo. Aawe kii kaawe kii daqanka kula dhashan doonayay. Ha oogi aawe ha oogi ha oogi. Ha oogi. سريبدا السنبيل كلام يا ريسانا يا حبدا بصشا يا حبدا تماد كي يبسنجري نع الله كويالكي اوي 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 نع الله كويالكي بان دون دون يا يمي يا هذا هو نالك إيجوك مساء ميم هالك إيجوك آهي هالك إيجوك نا وحان كوئري أكادية واندالي ها كافي نعس مد بانك يا بريان عبادي او بوقي او بان ما دركتي اسغنا هبل والله حري كان كلا والله حري وا دقنكاس افك مروره اي كاديدي سكشي من ريسني او سو جوغ لغا واي سو جيبس لغا واي او وحنات ما دركت هبان يا درار كو بوتايا انغا وحا سمايناي انغا سدان لي انغا كلا
waxaad leedahay iyo waxaad qabanaysa waxaa ka horeysa horta yaayada tamaadkaaga iyo basashaada inaad soo dhaaftid, kalluunkaaga inaad soo dhaaftid, kaasaa horta kaaga horeysta festival. Maskaxdaad eber ka tahay nuuc min aldaandaan, wallaahi billahi waa lagaa toocsadaa. Magaad leedahay maxay baa la sameeyey, eekana la sameeyey, waa ay cidda aad maad aragtay u dalbanaysid dadka ee dilaysid halkay kuu joogaan, xabaalee lagu geeya, nuucaasaaba tahay walaashaabaa nuucaase. Eeg nuucay walaashaa la sawiran tahay, eeg daqan ilaa dhalashadiisii. Maxaa tiri maxamed jaamaca waa la hadlo, deeqa xasan kaan halka soo fadhiisa baridaada yar baan halkan kubiin baa ku yara dhejisanayaa. Aawa war kaalaya ku dhejiya binki magacay soo bedelatay waa kii weeyaan halkaa ku ol barida yar baan kaaga dhex dejinayaa binkaa halkaasaad oolaysa kow wuxuu yidhi waa gudeeloo amba waa xertii gudeeloo soo bedelatay magac. Wuxuu yidhi waan isyar dul taagaynaa bal maxamed jaamac baan la hadloo maxamed jaamacow maanta sidaasaad ii yeeshay waayo maxamed jaamac ilekii waayo kama horeyso ciddaad maxamed jaamac u dalbanayso waa ayo adiguna ayaa tahay maxamed jaamac waa ayo adiguna ayaa tahay isweydiintu taa horta isweydii ilaan afka.